عبد الله بن مسلم صاحب النبي صلى الله عليه وسلم قال: رأيت النبي صلى الله عليه وسلم كان شيخا. قال: كان في عنفقته شعرات بيض. وبه قال حدثنا المكي إبراهيم قال حدثنا يزيد بن أبي عبيد قال: رأيت أثر ضربة في ساق سلمة فقلت: يا أبا مسلم ما هذه الضربة؟ قال: هذه ضربة أصابتني يوم خيبر فقال الناس: أصيب سلمة. فأتيت النبي صلى الله عليه وسلم فنفث فيه 3 نفثات فما اشتكيتها حتى الساعة. وبه قال حدثنا ابو عاصم الضحاك بن مخلد قال حدثنا يزيد بن ابي عبيد عن سلمة بن الاكوع رضي الله تعالى عنه وعنهم قال: غزوت مع النبي صلى الله عليه وسلم 7 غزوات وغزوت مع ابن حارثة استعمله عليها. وبه قال حدثنا محمد بن عبد الله الانصاري قال حدثنا حميد بن انس حدثهم عن النبي صلى الله عليه وسلم قال: كتاب الله من القصاص. وبه قال حدثنا المكي بن ابراهيم قال حدثنا يزيد بن ابي عبيد عن سلمة بن الاكوع رضي الله تعالى عنه وعنهم قال: لما امسوا يوم فتح خيبر اوقدوا النيران. قال النبي صلى الله عليه وسلم: على ما اوقدتم هذه النيران؟ قال: بالحمر الانسيه. قال: اهلكوا ما فيها واغسلوا قدورها. فقام رجل من القوم فقال: نهلك ما فيها ونغسلها. فقال النبي صلى الله عليه وسلم: أوذاك. وبه قال حدثنا ابو عاصم عن يزيد بن ابي عبيد عن سلمة بن الاكوع رضي الله تعالى عنه قال: قال النبي صلى الله عليه وسلم: من ضحى منكم فلا يصبحن بعد 3 وبقي في بيته منه شيء. فلما كان العام المقبل قالوا: يا رسول الله نفعل كما فعلنا عامنا به. قال: كلوا ونطعم والدفن فإن ذلك العام كان بالناس جهل فأردت أن تعينوا فيها. وبه قال حدثنا المكي إبراهيم قال حدثنا يزيد بن أبي عبيد عن سلمة رضي الله تعالى عنه قال: خرجنا مع النبي صلى الله عليه وسلم إلى خيبر فقال رجل منهم: أسمعنا يا عام من بنياتك. فحدا بهم. فقال النبي صلى الله عليه وسلم: من السائق؟ قالوا: عامر. فقال: رحمه الله. فقالوا: يا رسول الله هلا أمتعتنا به فأصيب صبيحة ليلته. فقال القوم: حبط عمله، قتل نفسه. فلما رجعت وهم يتحدثون أن عامرا حبط عمله فجئت من النبي صلى الله عليه وسلم فقلت: يا نبي الله فداك أبي وأمي زعموا أن عامرا حبط عمله. فقال: كذب من قالها، إنه لمجرين اثنين، إنه لجاهد مجاهد وأي قتل يزيده عليه. وبه قال حدثنا الأنصاري قال حدثنا حميد عن أنس رضي الله تعالى عنه وعنه أن ابنة النضر ذرمت جارية فكسرت ثنيتها فأتوا النبي صلى الله عليه وسلم فأمر بالقصاص. وبه قال حدثنا أبو عاصم عن يزيد بن أبي حبيب عن سلمة رضي الله تعالى عنه وعنه قال: بايعنا النبي صلى الله عليه وسلم تحت الشجرة فقال لي: يا سلمة ألا تبايع؟ قلت: يا رسول الله قد بايعت في الأول. قال: وفي الثاني؟ وبه قال حدثنا خلاد بن يحيى قال حدثنا عيسى بن طهمان قال: سمعت أنس بن مالك رضي الله تعالى عنه وعنه يقول: نزلت آية الحجاب في زينب بنت جحش رضي الله تعالى عنها وأطعم عليها يومئذ خبزا ولحما وكانت تفخر على نساء النبي صلى الله عليه وسلم وكانت تقول: إن الله أنكحني في السماء. وصدق رسول النبي الأمي الكريم صلى الله عليه وسلم ونحن على ذلك من الشاهدين الشاكرين وبحمد الله تتم الصالحات. وصلى الله تعالى عليه وعلى آله وأصحابه أجمعين. بسم الله الرحمن الرحيم.
وبالأساليب المتصلة منهم حفظهم الله تعالى ورعاهم من الإمام أبي عيسى محمد بن عيسى الترمذي رحمه الله تعالى. اللهم انفعنا بعلومه وعلومكم محشورا في زمرة المحدثين ومشبهه أنه قال: حدثنا إسماعيل بن موسى الفزاري ابن بنت السدي الكوفي قال حدثنا عمر بن شاكر عن أنس بن مالك رضي الله تعالى عنه وعنه قال رسول الله صلى الله عليه وسلم: يأتي على الناس زمان الصابر فيهم على دينه كالقابض على الجمر. قال أبو عيسى: هذا حديث غريب من هذا الوجه. وعمر بن شاكر شيخ مصري قد روى عنه غير واحد من العلماء. ماشاءاللہ حضرات کو یہ سعادت نصیب ہوئی بخاری شریف کی وہ 22 احادیث جو ثلاثیات کہلاتی ہیں، جس کا مطلب یہ ہے کہ حضرت امام بخاری رحمۃ اللہ علیہ اور صحابی کے درمیان صرف 3 واسطے ہیں، اور یہ اقرب ترین سندیں قرار دی گئی ہیں۔ ان کی بڑی اہمیت ہے، ویسے تو ہر حدیث قابل عظمت ہے، لیکن جس کی سند اقرب ہوتی ہے اس کی اہمیت مزید بڑھ جاتی ہے۔ اور یہ اس امت کا امتیاز ہے کہ کوئی بات بھی دین کی ہوائی نہیں، بے سند نہیں، اور کوئی بے سند بات اگر پیش کرے تو وہ امت میں چلنے والی ہے، چاہے وہ کتنے بڑا آدمی کیوں نہ ہو، اس کی بے سند بات کوئی قبول نہیں کرتا۔ اللہ تعالیٰ نے اس دین کی حفاظت کا وعدہ فرمایا ہے، اور لاکھوں لاکھ افراد کا بایو ڈاٹا جمع کیا گیا اسماء و رجال کے فن میں کہ یہ آدمی کہاں پیدا ہوا، اس نے کن اساتذہ سے پڑھا، اس کے شاگرد کون ہیں، یہ جھوٹا ہے سچا ہے، افضل اس کا کیسا رہا، شروع عمر میں کیسا تھا، بعد میں کیسا تھا، اس کے اخلاق کیسے تھے، کردار کیسا تھا۔ ایسا تو ذخیرہ دنیا میں کسی کے پاس ہے ہی نہیں جو اللہ تعالیٰ نے ہمیں عطا فرمایا ہے۔ تو یہ یہاں پر احادیث ماشاءاللہ پڑھی گئی ہیں، جنہوں نے بھی پڑھی ہیں اور سنی ہیں ان کو اس کی اجازت ہے۔ اللہ تعالیٰ اس سلسلے سے ہمیشہ ہم سب کو وابستہ رہنے کی